زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ بنگیج گوں اللہ ءِ پاکیں نام ءَ کہ مزن مہربان ءُ پہل کنوک انت۔ یک گیدی کسوے ندر انت پہ منی راج ءَ، ایشی ءِ نام انت کسوے پشومان، یا دگہ جاگہ دمگ ءَ گوشاں پشیمان۔ ہست یک بادشاہے، بادشاہ پاکیں ہاوند وت انت، اے سرزمینی بادشاہی ات۔ ءُ اے بادشاہ ہست یک توتی یے کہ ہبرزانتی ات، گپی جتگ ات۔ ءُ بادشاہ ہمے توتی کبسی ءَ کتگ ات ءُ کلات ءَ درتکگ ات برزا۔ یک روچے بازیں توتی آتک، ہمے توتی ءِ کبس ءِ گورا لہتے درنجل بیت ءُ لہتے برزی نیمگ ات، ہمدا ترگ آیات ءُ چری چری ءَ کت۔ داں دمانی ءَ پد اے شتاں۔ بادشاہ وتی توتی ءَ جست گپت کہ توتی اے کئے اتاں؟ اے چونین اتاں؟ توتی ءَ درائینت، واجہ بادشاہ، اے منی سیاد اتاں، منی برات ءُ عزیز اتاں، منی مردم اتاں، منی چارگ ءَ اتکنت ءُ منا دعوتے دات۔ چے دعوتے داتے؟ توتی ءَ گوشت، واجہ، مئے توتیانی بادشاہ ءِ چک ءِ سیر انت، من ءَ اشاں لوٹت۔ ءُ من گوشت کہ شما و گندے کہ من اشی بندیگی آں، بندیگی دست ءَ چے بیت کہ من اے کبس ءِ تہا آں، من اتک نہ کناں۔ بادشاہ گوشت، توتی، اگاں من ترا ویل بکناں، تو گڑا پدا کائے؟ گوشتی، ہئو واجہ بادشاہ، اگاں تو چوشیں کارے بکنے، من ترا قول دیاں کہ من ششمی ماہ ءَ کایاں، پرچے شش ماہ لگی مئے توتیانی بادشاہ ءِ چک سیریں ءُ دراہیں توتی کایاں۔ بادشاہ گو، شر، من ءَ تئی لبز ءُ قول ءِ سرا اوست انت۔ بادشاہ ہمے کبس ءِ دپ بوت کو، توتی ءَ گبرگ ءَ بال کو شو۔ داں ہئو ہئو روچ ہپتگانی تہا ءُ ہپتگ ماہانی تہا بدل بیان بیتاں، داں اتک ہما شش ماہ کہ سرجم بیت۔ یک روچے بادشاہ وتی دیوانجاہ ءَ نشتگ ات ءُ توتی اتک بادشاہ ءِ کونڈ ءِ سرا نشت ءُ آئی ءَ دپ پچ کت، آئی ءِ دپا یک تہمے، یک بجے آئی ءِ بادشاہ ءِ کٹ ءَ کپت۔ بادشاہ ءَ توتی ءَ آپ ماپ جت ءُ جست کو، ہاں با توتی، حالاں بدے، چی یے ترا گون انت؟ گوشتی، واجہ، اے بے مٹ ءُ بے دروریں ٹیکی یے ما پہ ترا آرتا۔ ایشی ءَ بدے وتی باگپان ءَ، تئی باگپان بلی ایشی ءَ کشیت ءُ چارواری بکنت، سالی ءَ رندے بر کنت۔ ءُ اے برا بسندیت ءُ بشودیت، بیاری ترا بداں، یا ہرچی پیرمردی ءَ بدنتی یا بوارتی یا ورنا بی۔ پیرین ورنا باں واجہ ایشی ورگا۔ بادشاہ وتی باگپان لوٹت ءُ باگپان ءَ ہمے تہم ہمے بج دات ءُ گوشتی، ایشی شریں جاگہی ءَ بکش ءُ چارواری بکن، سالی ءَ رندے بر کن ءُ برا چہ درچک ءِ سرا رندا بر کہ پچی درچک ءِ سرا بسند ءُ بیار من ءَ بدے۔ داں ہمے دابا ہپتگ ءُ ماہ ءُ داں سال سرجم بیت ءُ درچک ءَ بر کو۔ یک روچے مالی ءَ دیت کہ ہمے باگپان ءَ دیت کہ ہمے درچک ءَ بر کتا، بلے بیگاہ ءِ وہدیں ءُ باندا کایاں ہمے درچک ءِ بر ءَ چہ سندان و واجہ بادشاہ بر دیان۔ سہبا وہدے کہ باگپان ء چارتی درچک ء بر چہ درچک ء سستگ و بنا کپتا۔ ایشی ء ہمے بر چست کت درچکے و ششت و یک پلیٹی ء کت و یک چانکوے کشا دات کہ واجہ ہمے درچک ء بر ء بریت، برت و داتی۔ بادشاہ گوشتی، واجہ اے تئی درچک ء بریں۔ بادشاہ ہمے درچک ء بر کپ کو، یک کالکے بادشاہ ء کچک ہمدا ات، بادشاہ دات پہ کچک ء، کچک ء وارت و انچو ایر شت، کچک ء دو کلونزگ جت، کچک پلپٹت، کچک مو۔ بادشاہ انچو زہرگے ہمے توتی ء سرا کہ تو شریں منی گمواری ء، تو شتا شریں ٹیکی پہ منا آرتا، تو لوٹے منی جند بمری، بیار ء توتی ء۔ کبس ء آرت، کبس ء دپ پچ کو، بادشاہ زہر، زہر، توتی سر سست، سر ین نیمگی و جند ین نیمگی، توتی دور دا کوشت بادشاہ۔ ہیر، بل ایشیا و بگر آئیا کہ ہمے بیگاہا باگپان و باگپان ء لوگ بانک وت من وتا مڑتاں۔ کہ ما انچو مدتیں تئی ہزمت کتا، آئی لوگ بانکا گو کمبہ تو ہنگا منا چہ راضی نئے، یکو تئی لٹ کٹ و ہبر تژن و شگان پہ من ہستاں۔ او نی ہمے گپ بلے نی پرشتگ ات و مشہور ات کہ بادشاہ ء درچک ء برا ہرچے بوارت آ میری۔ کچک مرتا۔ نی ما ہوں باگپان ء لوگ بانکا گو پہ باگپان ء کہ ما ہوں بیزاراں، من رواں ہمے بادشاہ ء درچک ء برا وراں، بلے ما ہوں مراں، یک تئی گپ و ہبر تژن و منا بیزار اش کتا، نی مس زندگی نہ لوٹاں۔ اے دیم پہ ہما درچکا شت و باگپان رندا کا کمبا چو مکان مرو، اے درچک ء برا ہرچے بوا مری۔ ما بابا ہچ نہ گوشاں، تو پرچے زہر گپت؟ کہ گوشتی مرچی ہدا یک کہ بس نی ما بیزاراں۔ آ درک انت و ہما باگپان ء لوگ بانک و باگپان رند دیم رسے ہمے درچک ء بزاں برے درچک ء لونجانی ایشی ہمے بر سست و دپا کو۔ دپا کت مالی مکن چو کمبا تو مرے و مکن چو۔ یا وہدے چاری اے انچو ترانج کنا بی دیم پہ شہبانک ء لوگا، بادشاہ ء لوگ بانک ء نیمگا، لوگ ء نیمگا شو۔ باگپان اتک، بادشاہی حال دا، واجہ منی لوگی زہر گپتگ و ہمے تئی درچک ء باری وارتا، بلے ما زاناں اے واجہ میری اودا شہبانک ء گورا شتا، تو برے ایشی منا نیمے جون ء لاش ء بدے، من زاناں مرتا۔ بادشاہ و ہمے باگپان ہمراہ بیتا اتکاں، داں لوگ وت شہبانک ء گورا چارتی شہبانک پیسر بلے اے دگہ کوٹی ء دگہ کسانیں جنکے نشتہ 14 سالگے۔ گڑا بادشاہ جست کو، تو کئے؟ تو مولدی ئے؟ منی باگپان ء لوگ بانک ء درچک ء بر وارتا، اے مرگ ء ہمے داتکا۔ آ لگے کندگ ء گوشتی، واجہ بادشاہ، اے تئی باگپان ء لوگ بانک من آں۔ و ما گوشتی، تو و کسانیں جنلکی ئے، اے و پیرمردے بڈا ئے، چتو تو؟ گوشتی، واجہ ما ہمے تئی درچک ء بر وارتا، ما کسان بیتگاں، ما شے ورنا بیتاں۔ بادشاہ انچو حیران بی، بادشاہ انچو پشومان بی کہ ارے نہ کن اے کارے کہ منی توتی ء بیچارگاں، من توتی وتی کشت نی وتی باگپانی جست کو، شری تو منی درچک ء بر چتو آرتا داتا؟ گوشتی، واجہ ما اتکگاں، ما چرتا بیگاہ ء وہدیں، مشتا باندا صوبہ اے برا چنان کاراں، صوبہ ما اتکا چراں، اے بر چہ درچکا سستا بیتا، ٹالا چہ بنا کپتا بیتا۔ ما بنا چہ، تو بنا چتا منا داتا؟ نہ کنے کارے مالی نگاہپان۔ تو منا چہ یک گمواریں، یک دوستیگیں، یک توتی چہ منا چہ تو منا سست و جدا کت۔ من وتی نزانتکاری و ناسرپدیا گوں وتی دلجمیں دوستے چہ دستا دات۔ بژن، صد بژن، افسوس، صد افسوس۔ بادشاہ سک بژنی بیت و پشومان بیت۔ او ہمے پشومانی مرچی بھی ما ہر چاریگا بکنیں۔ ہمے موتی گمواریں مردم و دوست و عزیزاں کہ مرچی باز وہدا مردم ہمے گمان کا اے منی بدواہیں، بلے اگہ ہر چاری بکنیں ہمے بدواہ نہ بلکہ حیرواہیں کو ہنی ای گپ و حبر و سرسوج مردم دل تباہ نہ انت۔ بلے ہمے ہم گموارتریں منی مردم و دوست و عزیزیں۔ دوست و عزیزاں، اے گپا چہ اے پدریں کہ مردم وتی گمواراں، چہ دستا مدنت و رندا پشومان مبی۔ سلامت و وژنام باتے، منتوار۔